أعزائي التلاميذ السنة الثانية متوسط، راح ندير معكم اليوم فرنسية. رابط النص راح نحطه لكم تحت في صندوق الوصف، اضغطوا عليه شوفوا الرابط وحاولوا تحلوه. راح نديروا نص رائع. وش يقولنا اخي قبل ما نبدا؟ ابنائي الاعزاء، على بالكم راكم في الفرنسية السنة الثانية متوسط، راكم في القصص، يعني عندكم انواع القصص ثلاثة. عندكم كونت اللي هي قصة خيالية، وعندكم لا فابل اللي هي قصة حيوانات تقروها في الفصل الثاني، والفصل الثالث إن شاء الله إذا كنا ملحين راح تقراو لا ليجوند الأسطورة. الفصل الأول كامل تقراو لي كونت سندريون، بلانش ناج، هذوما لينا قصص خيالية اللي كنا نعرفهم كي كنا صغار، نتوما دوكا تعرفوهم. نبداو ما نطولش عليكم. النص تاع اليوم يقول لك لو جيون دو زيرالدا. Il était une fois un ogre معناته غول. un vrai géant. جيون هو عملاق. حاولوا تكتبوه بالقلم، تهزوا القلم وتكتبوا المعنى تاع الكلمات باش تفهم باش يبقاو معكم. qui vivait tout seul يعيش وحده. comme la plupart des ogres مثل معظم الغوالة. ogre هو الغول. il avait des dents pointues عنده سنيه ماضيين. une barbe piquante لحية ماضية كما نقولوا. un nez énorme أنف عملاق. et un grand couteau وعنده موس كبير. il était toujours de mauvaise humeur كان دايما قلقان. et avait toujours faim ودايما جيعان. ce qu'il aimait le plus au monde أكثر حاجة يشتيها c'était de manger des petits enfants يأكل أولاد صغار. à son petit déjeuner في الفطور. chaque jour l'ogre venait en ville كل يوم يجي l'ogre هذا la ville المدينة et attraper quelques enfants ويحكم بعض الأطفال. les parents الآباء effrayés كانوا خلانين ومفزوعين. creuser pour leurs petits des abris يحفروا لأبنائهم مأوى. secret اسماء سريين. il cachait garçons et filles يخبوا ولاد صغار خلاص والبنات. dans des coffres في خزاين et deux tonneaux وفي كما نقولوا براميل. dans des caves sombres في لي كاف معناتها كما نقولوا مرآب ولا حاجة يعني تحت الأرض. وصومبغ معناتها ظلمة. صومبغ معناتها ظلمة. et des souterrains وتحت الأرض في مناطق تحت الأرض. au dehors في البرة. à l'air libre في الهواء الطلق الحر. on ne voyait plus un seul enfant ما نشوفوا حتى طفل. l'ogre devait se contenter pour toute nourriture de bouillie d'avoine. وهذاك l'ogre يأكل مرق بوي هي البيون مرق، ودافوان هو الشوفان. de chou le chou هو البروكلو. tiède دافئ et de pommes de terre froide وبطاطا باردة. il devenait de plus en plus grincheux ولا كشغل عنيف وقلقان. bougonné et grogné معناتها كشغل قلقان ومتذمر وكلش فيه. tout seul en disant قاعد وحده ويقول يقول j'ai tellement faim ce matin أنا جعان بزاف هذا الصباح. que je pourrais manger 5 ou 6 gamins نقدر ناكل 5 ولا 6 أطفال صغار. dans une vallée في واحد الواد éloigné بعيد. au milieu des bois là هناك vivait un cultivateur مزارع avec sa fille unique مع بنته الوحيدة. unique هي وحيدة اسمها زيغالدا. il n'avait jamais entendu parler de l'ogre عمره ما سمع الهضرة على هاد l'ogre. une fois par an خطرة في العام le cultivateur allait avec son mulet aux villes pour y vendre. يروح مع البغل تاعو ويروح لافيل المدينة باش يبيع دي بوم دو تير البطاطا دو بلي القمح دو لا فيوند اللحم et du poisson السمك. la veille de marché il appela sa fille. il lui dira واش قال لها. زيغالدا ما chère enfant زيغالدا بنتي الصغيرة العزيزة. je me sens très faible راني طول فشلان. jamais je ne pourrai aller demain au marché في الليلة لا فيي الليلة ما قدرش نروح غدوة للسوق. il faudra que tu es allée toute seule à ma place. تروحي وحدك للسوق في بلاصتي.
ها هو كي النص. طبعا عندنا دي كيستيون. لي كيستيون اول كيما نقولوا اول مقطع من الاسئله هو فهم النص كومبريونسيون. بروميير كيستيون كوش معناتها ديري في لا بون ريبونس الجواب الصحيح. لازم تعلموا ابنائي الاعزاء الاسئله ومعناتها. دون سو تكست لوتور في هذا النص الكاتب explique informe raconte. explique يشرح، لقيتوها في الاولى informe يعطي معلومات، raconte يشرح. طبعا ديروا raconte. les héros de ce conte sont ابطال القصه شكون؟ طبعا هزوهم من لو تيتر لو جيون إزيرالدا. عندنا لوغر إزيرالدا. لوغر هو لو جيون اللي ما يفهمهاش وما يعرفش يحط يتخلط. دوزيام كيستيون qu'est-ce que le géant aimait le plus au monde؟ ماذا يحب العملاق أكثر في العالم؟ طبعا يحب لي مونجي il aimait منا تلقاوها il aimait manger les petits enfants à son petit déjeuner. ياكل أطفال صغار في الفطور. دركا vrai ou faux؟ vrai صحيح، faux خطأ. لوغر était un géant solitaire. كلمة solitaire هي vivit tout seul. solitaire وحيد يعيش وحده. vrai. شوفوا بدلوا لكم غير الكلمة solitaire هي وحيد نقولوا vrai. les parents laissaient leur enfant dehors. dehors هي البرة. الآباء يخلوا أولادهم البرة. faux. زيرالدا et son père vivaient au milieu du bois. يعيشوا في وسط الغابة. vrai. Le père de Ziralda vendait du bois au marché. vrai. يبيع le bois ويبيع les pommes de terre ويبيع خيقولنا. Quatrième exercice. Le mot souligné dans le texte. Effrayé veut dire. قلت لكم effrayé هو مفزوع وخلعان. Coche la bonne réponse. Être malheureux. حزين. Être content. سعيد. Avoir peur. Peur هو الخوف. نديرو هذه. Trouvez dans le texte le synonyme de gros. gros هو عملاق. L'antonyme de bon. bon هو جيد. Grand قلنا هو le géant عملاق. وموفيز هي ضد bon جيدة. موفيز سيئة. نفوتوا للجهة الأخرى تاع الورقة. نقلب الورقة. 6. Relève la formule d'ouverture et remplace la par un autre équivalente. لا فورمول دوفرتور هي الجمله اللي نبداو بها النص. لقيتوها في المحور الاول. il était une fois. هذه هي لا فورمول دوفرتور. يقول remplace la par une autre équivalente معناتها وحده اخرى عندها نفس المعنى. نقدروا نبدلوها il y a bien longtemps. jadis. autrefois. فهمتوا؟ عده بزاف expression. 7. Complète le tableau avec le complément circonstanciel de la phrase suivante. Les compléments circonstanciels mis en temps sont rahom, le complément circonstanciel de temps, le complément circonstanciel de lieu, le complément circonstanciel de manière. Cécité, ظرف زمان. CCL ظرف مكان. ودي manière أنا نشبهه للحال. يعني يعطينا حالته. comment il est. يخي فرنسي في العربية نقولوا كيف. CCT هي الجواب تاع quand يعني متى. CCL أين لو lieu و CCM comment. نبداو une fois par an مرة في السنة. Le cultivateur allait avec son mulet en ville vendre sa marchandise. هنا وش طبعا هذا هو الزمان. Le cultivateur allait avec son mulet يروح مع هذا هنا de manière en ville هي CCL. فهمتوا؟ هذه CCT CCM en ville CCL. إن شاء الله تكونوا فهمتوا. La question numéro 8. Souligne d'un trait l'adjectif qualificatif et de 2 traits le complément du nom dans la phrase suivante. L'adjectif qualificatif هو الصفة. Le complément du nom هو مكمل الاسم. عندي اسم وتلقى بيناتهم هذوك بلاكسون دو سون افيك. نتمنى تكونوا فاهمينهم في القسم. اذا فهمتوش قولوا لي ندير لكم عليهم مراجعه. نحوسوا هنا. لوغ هو l'adjectif. devait le verbe. se contenter des pommes de terre froides. شوف de terre هي le complément. pomme de terre هاو نو ونو وبيناتهم دو تكمل المعنى. وفخواد باردة هي l'adjectif. هذه complément du nom وهذه adjectif. نتمنى تكونوا فهمتوا أو هذا السؤال يجيكم بزاف. 9. La question numéro 9. Mets les verbes entre parenthèses au passé simple.
نعرفوا بلي الباسي سامبل لي تيرمينيزون تاعو لازم نعرفوا لي تيرمينيزون تاعو هما اي اس ا ام ات ار. هذا بروميي جروب. نشوفوا الفيرب à quel temps هو obéir. deuxième يكونوا is it iss عفوا im نديروها الشابو كيما الأ im it ir انت. هذوما لي تيرميزون تاع الباسي سامبل. بروميير جروب هكا مع التروازيام و دوزيام جروب يكونوا هكا. اوبيير لي زونفون. حنا نشوفوا دايما لو سوجي هنا في البلوريال معناتها شغل عندنا il avec s. نديرو او نحطوا لو فيرب. طبعا في لا كونجيغيزون بناء العزات تعرفوا بلي نحيو الاي ار نحكموا لو راديكال تاع الفيرب نحيو لا تيرمينيزون بدلوها بالتيرمينيزون اللي هنا نقولوا اوبيير. هذا هو. بالنسبه للدوزيام نقولوا لوغر. هنا بروميي جروب نهزو لي تيرمينيزون تاع بروميي جروب وهنا لوغر فرد اسم سينغولي نهزو إل نقولوا تروفا. نتمنى تكونوا تعرفوا كيفاش تكونجيغيو. نحكموا لو فيرب نقسموه لو راديكال ولي تيرمينيزون الحروف الاصليه ولا النهايات. نحيو حنا لي تيرمينيزون تاع بروميي جروب ولا دوزيام جروب ولا تروزيام جروب ونحطوا لو راديكال تاع لو فيرب ونحطوا لي تيرمينيزون تاع لي طون اللي نحفظوهم. دركا la question numéro 10. Complète la phrase. Il était une fois un ogre, un vrai géant qui vivait tout seul. نتولهو il était une fois une ogresse. تولهو مادام دارنا une على في الفيمينا. Une vraie géante. نزيد vrai ما تصالها والو. Verbe les mots invariables. نزيدو ال في géante qui vivait les verbes كيما il كيما elle ما يصالها والو. نزيدو او سول نزيدو او نزيدو. شوفوا حنا نديرو لاكور. شتو باش نحولو من الماسكولين للفيمينا ولا من الفيمينا للماسكولين نديرو لاكور. يسمى لو نون نحولوه للفيمينا حتى لادجيكتيف يتحول للفيمينا. هذه لاكور l'adjectif s'accorde avec le verbe et le عفوا l'adjectif s'accorde avec le nom au genre et en nombre. واش هو لو جور هو فيمينا ولا ماسكولين en nombre singulier ولا pluriel. معناتها الصفة تتبع الموصوف في التأنيث وفي التذكير وتتبعه ثاني في الجمع وفي في السنجولي الواحد. واش اللي حيتغير نزيدو هنا ما صالها والو. هذا نو ما يتبدلش نزيدو هنا او ونزيدو الفيرب قلت لكم كيما il كيما elle ما يتبدلش نزيدو الاو ونزيدو او توت سول. هذا مكان. دركا يجينا هنا la situation d'intégration ou la production écrite. يعني التعبير. À ton tour, rédige la suite des événements du conte Cendrillon en complétant la situation initiale pour ce faire. واش نديرو في la situation initiale. Commence ta rédaction par une expression qui indique la suite du conte. يعني بدا بالعبارة تبين لنا la suite. قريتو بلي كي نبداو القصة اخي عندنا مقدمة عرض خاتمة. في لا سيتوياسيون بصح ما نسميوهمش انتروداكسيون نسميوها سيتوياسيون انيسيال. في لا سيتوياسيون انيسيال نبداو بإليتي اون فوا. كي ندخلوا في لي زيفينمون في الاحداث نبداو ان جور ولا ان سوار ولا في يوم من الايام ولا كذا. قلنا نبداو بحدا utiliser le passé simple. لازم نستخدموا le passé simple les expressions du nom. Les expressions du nom هو l'adjectif qualificatif ou le complément du nom. aide-toi avec les mots du tableau. تستخدم Cendrillon. هنا واحد او بين لك بلي بغا لا سويت تاع Cendrillon. سندريلا لا في هي الجنيه، لو برنس الامير، لا بيل مير زوجة الاب، لو روا الملك، لا غاب الروبا، لو بال كما نقولوا الحفله، لا ميوزيك الموسيقى، ميشون شرير، جالو غيير، بيل جميله، بوفر فقير، مانيفيك رائع، غران كبير، رفيزي يرفض، ايدي يساعد، دونسي يرقص، اورغانيزي ينظم، وسونفوير يهرب، شيرشي يبحث، ابيرسوار يشوف. القصه شوفوها معطاونا العنوان سندريلا. شوفوا لا سيتوياسيون انيسيال عطاوها لكم. il était une fois une orpheline الولاد هي يتيمه، تفكروها تجي بزاف، كي سابلي سندريون اسمها سندريون. لا بوفر في الطفله المسكينه ترافايي جور نوي تخدم ليل ونهار،
et dormait après de la cheminée. ترقد قدام الشميني. دوك انا نحط لكم تعبير حاولوا هكا تهزوا منه افكار. درت لكم تعبير يعني بسيط وان شاء الله تقدروا تحفظوه ولا تعرفوا كيفاه. المهم شوفوا هو عطانا لا سيتوياسيون انيسيال. دوك حنا نكملوا لي زيفينمون و لا كونكلوزيون. ان جور لو روا كي فولي ماريي سون فيس. واحد النهار الملك اللي بغى يزوج ولدو اورغانيزا يعني نظم درتو في الباسي سامبل ان بال نظم حفله. لا بون في الجنيه هذيك طيبه ايدي سوندريون ساعدت سوندريون بور بوفوار سو روندر ا سو غران بال. كاين لا نحكيو بلي ما خلاتهاش مرت باباها هذيك بزاف، حنا نديرو بلي الجنيه ساعدتها. لو برانس رماركا شافها لا روماركا هنا. سوندريون دونس افيك لوي. سوندريون شطحت معاه رقصت معاه. مي امينوي بصح في منتصف الليل ال سونفوي هربت لانه الجنيه قالت لها لازم ما تكونيش اكثر من 12 تاع الليل. السحر تاع اللبسه ولا غوب ولا اخر ما اسمه قادر تروح. وانا هني ما بغيتش نطوله لكم لانه يجيكم شوي صعيب. ابري دي مي à minuit elles sont في هربت. après des recherches بعد أبحاث le prince كان يفتش عليها finit par se trouver par la trouver أخيرا لقاها. enfin les deux jeunes se mariaient et vécurent marier و vécurent في الباسي simple très heureux. وأخيرا هذوك الزوج الشباب اللي تزوجوا عاشوا بسعادة. نتمنى نص يكون عجبكم وإلى ملتقى واحد آخر وبالتوفيق أبنائي الأعزاء.